أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير. سب صبح اللہ ہی دیئے پیدا کرن والا آسمانہ تے زمین دا بنان والا فرشتیاں نوں پیغام لیاون والے دو دو تے تین تین تے چار چار پراں والے او بدا دیندا ہے پیدا کرن وچ جو چاہے اللہ دا ضرور ہر کاسے اتے وس چلدا ہے. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. جو کھول دے اللہ لوکاں لئی کچھ رحمت دا بوا تاں کوئی نہیں بند کرن والا اس نو تے جو بند کر رکھے تاں کوئی نہیں کھولن والا اس نو پیچھے ہو دے تے او ہوئی یہ زوراور حکمت والا. یا ایہا الناس اذکروا نعمت اللہ علیکم هل من خالق غیر اللہ یرزقکم من السماء والأرض لا الہ الا ہوا فأنا تؤفکون. اے لوکو یاد کرو احسان اللہ دا اپنے اتے پلا ہے کوئی پیدا کرنے والا سوال اللہ دے جو رزق دے توانو آسمانوں تے زمینوں اس بن کوئی بندگی دے لائق نہیں آخر کدھر دھوکھا کھاندے پھر دے ہو. ان یکذبوک فقد کذبت رسل من قبلک وإلی اللہ ترجع الامور. اے حبیب جے چٹھلان تینوں ਤਾਂ ਚੁਠਲਾਏ ਗਏ ਨੇ ਕਈ ਪੈਗੰਬਰ ਤੇ ਇੱਥੋਂ ਪਹਿਲੇ ਤੇ ਅੱਲਾ ਹੀ ਵੱਲ ਮੋੜੇ ਜਾਂਦੇ ਨੇ ਸਭ ਕੰਮ. ਅਯੂਹਾ ਨਾਸ ਇਨ ਵਅਦਾ ਅੱਲਾਹ ਹਕ ਫਲਾ ਤਗਰਨਕੁਮ ਅਲ-ਹਯਾਤ ਅਦ-ਦੁਨਯਾ ਵਲਾ ਯਗਰਨਕੁਮ ਬਿੱਲਾਹ ਅਲ-ਗਰੂਰ. ਐ ਲੋਕੋ ਵਾਦਾ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਰੂਰ ਸੱਚਾ ਹੈ ਧੋਖਾ ਨਾ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਜਿਉਣਾ ਦੁਨੀਆਂ ਦਾ ਤੇ ਨਾ ਧੋਖਾ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਸ਼ੈਤਾਨ ਫਰੇਬੀ. ਇਨਨ ਸ਼ੈਤਾਨ ਲਕੁਮ ਅਦੂਨ ਫਤਖਿਦੂਹ ਅਦੂਆ ਇਨਮਾ ਯਦਉ ਹਿਜ਼ਬਹੁ ਲਿਯਕੂਨੂ ਮਿਨ ਅਸਹਾਬਿਸ ਸਈਰ. ਸ਼ੈਤਾਨ ਤੁਹਾਡਾ ਜ਼ਰੂਰ ਵੈਰੀ ਹੈ ਸੋ ਤੁਸੀਂ ਵੀ ਸਮਝ ਰੱਖੋ ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਵੈਰੀ ਨੇਰਾ ਇਸ ਵਾਸਤੇ ਸੱਦਾ ਏ ਆਪਣੀ ਰਾਹ ਉੱਤੇ ਆਪਣੇ ਟੋਲੇ ਨੂੰ ਤਾਂ ਹੋ ਜਾਣ ਦੋਜ਼ਖ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚੋਂ. ਅਜ਼ੀਨ ਕਫਰੂ ਲਹੁਮ ਅਜ਼ਾਬੁਨ ਸ਼ਦੀਦ ਵਲਜ਼ੀਨ ਆਮਨੂ ਵਅਮਿਲੁਸ ਸਾਲਿਹਾਤ ਲਹੁਮ ਮਗਫਿਰਤੁਨ ਵਅਜਰੁਨ ਕਬੀਰ. ਜਿਹੜੇ ਬੇਈਮਾਨ ਹੋਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਰ ਸਖਤ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਮੰਨਿਆ ਤੇ ਕੀਤੀਆਂ ਭਲਿਆਈਆਂ ਉਹਨਾਂ ਲਈ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੈ ਤੇ ਸਵਾਬ ਬੜਾ. ਅਮਨ ਜ਼ੁਇਨ ਲਹੁ ਸੂ ਅਮਲਿਹਿ ਫਰਾਹੁ ਹਸਨਾ ਫਇਨ ਅੱਲਾਹ ਯੁਦਲ ਮਨ ਯਸ਼ਾ ਵਯਹਦੀ ਮਨ ਯਸ਼ਾ ਫਲਾ ਤਜ਼ਹਬ ਨਫਸੁਕ ਅਲੈਹਿਮ ਹਸਰਾਤ ان الله عليم بما يصنعون. پلا پھر جدے لئی سجایا گیا برا کرتب ہو دا پھر ویکھو سو اونو سونا اللہ راہ پلاندا جس نو چاہے تے راہ پاندا جس نو چاہے. حبیب سو نہ جاندی رہے جان تیری انہاں خاطر غم تے افسوس نال اللہ ضرور جاندا جو کر دے نے. والله الذي ارسل الرياح فتثير سحابا فسقناه الى بلد ميت
فأحيينا به الأرض بعد موتها كذلك النشور تے اللہ او اے جن بھیجیاں ہواواں پھر چک لیاندیاں نے بدل پھر توریا اساں اس نو موئے دیس وال پھر جوائی اساں اس نال زمین پیچھے اس دے مرنے دے اسی طرح جی اٹھنا مویاں دا كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه والذين يمكرون السيئات لهم عذاب شديد ومكر أولئك هو يبور ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਹੋਵੇ ਇੱਜ਼ਤ ਤਾਂ ਅੱਲਾ ਹੀ ਦੇ ਹੱਥ ਇੱਜ਼ਤ ਸਾਰੀ ਉਸੇ ਵੱਲ ਚੜ੍ਹਦੀ ਏ ਕਲਾਮ ਪਾਕੀ ਦਾ ਅਤੇ ਅਮਲ ਨੇਕ ਚੁੱਕ ਲੈ ਜਾਂਦਾ ਉਹਨੂੰ ਅਤੇ ਜਿਹੜੇ ਦਾ ਲਾਉਂਦੇ ਨੇ ਬੇਹੂਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਰ ਸਖ਼ਤ ਅਤੇ ਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਣੇ ਆਪ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ الله خلقكم من تراب ثم من نطفة ثم جعلكم أزواجا وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير اللہ نے بنایا تانوں مٹی تو پھر پانی دی بوند تو پھر کر دیتا تو سانو جوڑے جوڑے تے نہیں ٹیڈ ہو جاندا کسے مادی نو تے نہ بچہ جاندی اے باج او دے جاننے دے تے نہیں عمر ملدی کسے بڑی عمر والے نو تے نہ کٹ دی اے کسے دی عمر پر لکھی اے کتاب وچ اے کم اللہ اگے ضرور آسان ہے ما يستوي البحران هذا عذب فرات سائغ شرابه وهذا ملح أجاج ومن كل تأكلون لحما طريا وتستخرجون حلية تلبسونها وترى الفلك فيه مواخر لتبتغوا من فضله ولعلكم تشكرون تے نہیں برابر نے دوویں دریا اے ایک مٹھا اے تری بجاندا سکھلا سنگو لنگدا پانی اس دا تے اے کھارا اے کوڑا تے ہر ایک وچوں کھاندے ہو گوشت تازہ تے کڈ دیو موتی گہنا جڑا پہن دیو تے ویکھنا جہاز اس وچ پانی پاڑ کے تر دے ਤਾਂ ਤੁਸੀਂ ਢੂੰਡੋ ਉਸ ਦੇ ਫਜ਼ਲ ਵਿੱਚੋਂ ਤੇ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਸ਼ੁਕਰ ਕਰੋ ਯੂਲਿਜੁ ਲੈਲ ਫਿਨ ਨਹਾਰ ਵਯੂਲਿਜੁ ਨਹਾਰ ਫਿਲ ਲੈਲ ਵਸਖਰ ਅਸ਼ਮਸ ਵਲ ਕਮਰ ਕੁਲ ਯਜਰੀ ਲ ਅਜਲ ਮੁਸਮਾ ਜ਼ਾਲਿਕੁਮ ਅੱਲਾਹ ਰਬਕੁਮ ਲਹੁਲ ਮੁਲਕ والذين تدعون من دونه ما يملكون من قطمير ਵਾਰ ਦਿੰਦਾ ਹੈ ਰਾਤ ਨੂੰ ਦਿਨ ਵਿੱਚ ਤੇ ਵਾਰ ਦਿੰਦਾ ਦਿਨ ਨੂੰ ਰਾਤ ਵਿੱਚ ਤੇ ਕੰਮ ਲਗਾਇਆ ਸੂ ਸੂਰਜ ਤੇ ਚੰਨ ਨੂੰ ਹਰ ਇੱਕ ਤੁਰਦਾ ਹੈ ਇੱਕ ਵਕਤ ਮੁਕਰਰ ਤੱਕ ਇਹੋ ਜਿਹੇ ਅੱਲਾ ਰੱਬ ਤੁਹਾਡਾ ਉਸੇ ਦਾ ਰਾਜ ਹੈ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਸੱਦਦੇ ਉਹ ਸਵਾ ਉਹਦੇ ਉਹ ਮਾਲਕ ਨਹੀਂ ਖਜੂਰ ਦੀ ਗਿਟਕ ਦੀ ਛਿਲੜ ਦੇ ਵੀ إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير جے صدو انہاں نوں نہیں سن دے صدنا تہاڈا تے جے سن دے نے تاں نہیں پہنچ دے تساں دے کم اُتے ਤੇ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਨਾ ਮੰਨਣਗੇ ਤੁਹਾਡੇ ਸ਼ਰੀਕ ਠਹਿਰਾਣੇ ਨੂੰ ਤੇ ਕੋਈ ਨਾ ਦੱਸੇਗਾ ਤੈਨੂੰ ਵਾਕਫਕਾਰ ਦੇ ਦੱਸਣ ਜਿਆ ਯਾਨੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨਾਲੋਂ ਵਧੇਰਾ ਹਾਲ ਦਾ ਵਾਕਫ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਕਿ ਸਭ ਸ਼ਰੀਕ ਝੂਠੇ ਨੇ ਅਯੂਹਨ ਨਾਸ ਅੰਤੁਮੁਲ ਫੁਕਰਾਉ ਇਲਾ ਅੱਲਾਹ ਵੱਲਾਹੁ ਹੁਵਲ ਗਨੀਉਲ ਹਮੀਦ
اے لوکو تسی لوڑ وندو اللہ دی طرف تے اللہ او ہوئی ہے بے پرواہ سلایا ہویا اِن يَشَأْ يُذْهِبْكُمْ وَيَأْتِ بِخَلْقٍ جَدِيدٍ جے چاہے فنا کر دے توانو تے لیاوے خلقت نمی وَمَا ذَلِكَ عَلَى اللَّهِ بِعَزِيزٍ تے نہیں ہوئے کام اللہ گے پارو وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى وَإِن تَدْعُ مُثْقَلَةٌ إِلَى حِمْلِهَا لَا يُحْمَلْ مِنْهُ شَيْءٌ وَلَوْ كَانَ ذَا قُرْبَى إِنَّمَا تُنذِرُ الَّذِينَ يَخْشَوْنَ رَبَّهُمْ بِالْغَيْبِ وَأَقَامُوا الصَّلَاةِ وَمَن تَزَكَّى فَإِنَّمَا يَتَزَكَّى لِنَفْسِهِ وَإِلَى اللَّهِ الْمَصِيرِ تے نہ چکے گا کوئی پار چکن والا پار دوسرے دا تے جے سدے کوئی پار نال لدیا ہویا اپنے پار ود کوئی نہ چکے اس وچوں اک ذرا پاویں جے کر ہووے ساکے دار توں ڈرانا ہے نرا انہاں نوں جڑے خوف رکھدے نے اپنے رب دا بن ڈٹھیاں تے درست پڑھدے نے نماز تے جڑا پاک ہویا سو پاک ہوندا ہے نرا اپنے بھلے نوں تے اللہ ہی بل مڑنا ہے وما يستوي الاعمى والبصير تے نہیں برابر ہوندا انا تے سجاکھا والظلمات وللنور تے نہ ہنیرے تے نہ چانن والظل وللحرور تے نہ ٹھنڈی چھاں تے نہ گرم لو وَلَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتِ إِنَّ اللَّهَ يُسْمِعُ مَنْ يَشَاءُ وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَنْ فِي الْقُبُورِ تے نہیں برابر ہوندے جیون دے تے موئے اللہ ضرور سناندا ہے جس نوں چاہے اے حبیب تے تو نہیں سنان والا انہاں نوں جڑے قبراں وچ نے ان انت الا نذیر نہیں تو پر ڈرانے والا انا ارسلناک بالحق بشیرا ونذیرا وان من امه الا خلا فیها نذیر ਅਸਾਂ ਭੇਜਿਆ ਤੈਨੂੰ ਸੱਚਾ ਦੀਨ ਦੇ ਕੇ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਉਂਦਾ ਤੇ ਡਰਾਂਦਾ ਤੇ ਨਹੀਂ ਕੋਈ ਉਮਤ ਪਰ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕਾ ਹੈ ਉਸ ਵਿੱਚ ਡਰਾਂ ਵਾਲਾ ਯੁਕਦਬੂਕਾ ਫਕਦ ਕਦਬ ਅਲਜ਼ੀਨ ਮਿਨ ਕਬਲਹਿਮ ਜਾਅਤਹਮ ਰਸੂਲਹਮ ਬਿਲ ਬੈਨਾਤ جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير تے جے چٹھلان تینوں تاں چٹھلا چکے نے جڑے پہلے سنے انہاں دے لیاے انہاں کول پیغمبر انہاں دے صاف دلیلاں تے حکم نامے تے کتاب روشن ہدایت دین والی ثم اخذت الذين كفروا فَكَيْفَ كَانَ نَكِيرٌ پھر پکڑے میں جڑے بیمان ہوئے پھر کیا کوئے ہوئے عذاب میرا اَمْ تَرَ أَنَّ اللَّهَ أَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجْنَا بِهِ ثَمَرَاتٍ مُخْتَلِفًا أَلْوَانُهَا وَمِنَ الْجِبَالِ جُدَدٌ بِيضٌ وَحُمْرٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهَا وَغَرَابِيبُ سُودٌ پلا تو نہیں ویکھیا اللہ نے اتاریا آسمانوں پانی پھر کڈے اسا اس نال میوے جدا جدا نے رنگوں نہ دے تے پہاڑاں وچوں کاٹیاں نے چٹیاں تے لال تے کالیاں سیاہ جدا جدا رنگ نے انہاں دے من الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء إن
اللہ عزیز غفور تے آدمیاں تے جانداراں تے چوکھراں وچوں جدا جدا نے رنگ ہر ایک دے اسی طرح ڈردے نے خدا تو او دے بندیاں وچوں نیرے سمجھ والے اللہ ضرور زوراور بخشنہار ان الذين يتلون كتاب الله واقاموا الصلاه وانفقوا مما رزقناهم سرا وعلانيه يرجون تجاره لن تبور جڑے پڑھدے نے کتاب اللہ دی تے درست پڑھدے نے نماز تے خرچدے نے اس وچوں جو دتا سا انہاں نوں چھپا کے تے ظاہر کر کے او ضرور امیدوار نے ایک بپار دے جس نو کدے نہ ٹوٹھا آوے لِوَفِّيَهُمْ أُجُورَهُمْ وَيَزِيدَهُمْ مِن فَضْلِهِ إِنَّهُ غَفُورٌ شَكُورٌ ہاں پورے دے انہاں نو ثواب انہاں دے تے ودھ دے انہاں نو اپنے فضل نال او ضرور بخشنہار قدر شناس ہے الذي اوحينا اليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه ان الله بعباده لخبير بصير تے جڑی اتاری اساں تیرے وال کتاب اوہی ٹھیک ہے سچا آکھدی ہے اپنے تو اگلی نو اللہ اپنے بندیاں دے حال دی ضرور خبر رکھدا ہے ویکھدا ہے ثم اورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات باذن الله ذلك هو الفضل الكبير پھر وارث بنائے اساں کتاب دے جنہاں نوں پسند کیتا اساں اپنے بندیاں وچوں پھر کوئی انہاں وچوں ظلم کرن والا ہے اپنی جان تے تے کوئی انہاں وچوں وچکارلی چال دا تے کوئی انہاں وچوں موری ہے نیکیاں وچ اللہ دے حکم نال ایہو ہی ہے بڑی بزرگی جنات عدن یدخلونها یحلون فیہا من اساور من ذہب ولؤلؤا وَلِبَاسُهُمْ فِيهَا حَرِيرٌ بہشت ہمیشہ وسن دے جنہاں وچ ورن گے پہنائے جان گے اوتھے کڑے سونے دے تے موتی تے پوشاک انہاں دی اے اوتھے ریشم دی وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ إِنَّ رَبَّنَا لَغَفُورٌ شَكُورٌ تے آکھیو نے سب سوبا اللہ ہی دیئے جن دور کیتا اساں تو چورا ساڈا رب ضرور بخشنہار ہے قدر شناس الذی احلنا دار المقامۃ من فضلہ لا یمسنا فیہا نصب ولا یمسنا فیہا لغوب جن اتاریا سانو ہمیشہ رہنے دے گھر وچ اپنے فضل نال نہ پہنچے سانو اس وچ کچھ دکھ تے نہ لگے سانو اس وچ کچھ تکیواں الذین کفروا لهم نار جہنم لا یقضى علیہم فیموتوا ولا یخفف عنہم من عذابها کذالک نجزی کل کفور تے جڑے بےمان ہوئے انہاں لئی آگ دوزخ دی نہ حکم چڑھے گا انہاں اتے جے مر جان تے نہ ہلکا ہوئے گا انہاں اتوں اس دے عذاب وچوں اسی طرح اسی بدلہ دینے ہاں ہر ایک بڑے ناشکرے نوں ہم یصرخون فیہا ربنا اخرجنا نعمل صالحا غیر الذی کنا نعمل اولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير اے او چیکا مار دینے اوتھے ساڈیا ربا کڈ لے سانو تا
ਤਾਂ ਅਸੀਂ ਕਰੀਏ ਕੋਈ ਨੇਕ ਕੰਮ ਸਵਾ ਉਸ ਕੰਮ ਦੇ ਜੋ ਅਸੀਂ ਕਰਦੇ ਰਹੇ ਸਾਂ। ਭਲਾ ਤਾਂ ਉਮਰ ਨਹੀਂ ਸੀ ਦਿੱਤੀ ਅਸਾਂ ਤੁਹਾਨੂੰ ਇਤਨੀ ਜਿਸ ਵਿੱਚ ਸੋਚ ਲਏ ਜਿਨ ਸੋਚਣਾ ਹੋਵੇ, ਅਤੇ ਆਇਆ ਸੀ ਤੁਸਾਂ ਕੋਈ ਡਰਾਉਣ ਵਾਲਾ, ਹੁਣ ਸਵਾਦ ਚੱਖੋ, ਫਿਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜ਼ਾਲਮਾਂ ਦਾ ਮਦਦਗਾਰ। إِنَّ اللَّهَ عَالِمُ غَيْبِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ اللہ ضرور جاننے والا ہے چھپی ہوئی چیز آسمان تے زمین دی، او ضرور جاندا ہے دلاں دے پیت۔ وَالَّذِي جَعَلَكُمْ خَلَائِفَ فِي الْأَرْضِ فَمَن كَفَرَ فَعَلَيْهِ كُفْرُهُ وَلَا يَزِيدُ الْكَافِرِينَ كُفْرُهُمْ عِندَ رَبِّهِمْ إِلَّا مَقْتًا وَلَا يَزِيدُ الْكَافِرِينَ كُفْرُهُمْ إِلَّا خَسَارًا اوہ یہ جن بنا دیتا تو انو خلیفہ زمین وچ، پھر جڑا بےمان ہویا سو اسے اُتے وبال او دی بےمانی دا، تے نہ ودا بے گی بےماناں نو بےمانی انہاں دی انہاں دے رب کول پر غصہ، تے نہ ودائے گی بےماناں نو بےمانی انہاں دی پر کاٹا۔ قل ارأيتم شركاءكم الذين تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات أم آتيناهم كتابا فهم على بينة منه بل إن يعد الظالمون بعضهم بعضا إلا غرورا حبیب تسی آکھو پلا ویکھے جے شریک اپنے جنہاں نوں سادے سو سوال لدے وہاو مینوں کی کچھ پیدا کیتا نے زمین وچوں یا انہاں دا کچھ سانجا ہے آسمان وچ یا دتی ایسا انہاں نوں کوئی کتاب سو انہاں کول کوئی دلیل ہے اس دی سگو نہیں وعدہ دیندے ظالم ایک دوجے نوں پر فریب دا ان اللہ یمسک السماوات والارض ان تزولا ولئن زالتا ان امسکهما من احد من بعده انه کان حلیما غفورا اللہ ضرور تھمدا ہے آسمان تے زمین نوں ਤਾਂ ਡਿੱਗ ਨਾ ਪੈਣ, ਤੇ ਜੇ ਡਿੱਗ ਪੈਣ ਨਾ ਥੰਮ ਸਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਵੀ ਉਸ ਦੇ ਪਿੱਛੋਂ, ਉਹ ਜ਼ਰੂਰੀ ਏ ਤਹਮੁਲ ਵਾਲਾ ਬਖਸ਼ਣਹਾਰ। وَقَسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ لَئِن جَاءَهُمْ نَذِيرٌ لَّيَكُونُنَّ أَهْدَى مِنْ إِحْدَى الْأُمَمِ فَلَمَّا جَاءَهُمْ نَذِيرٌ مَا زَادَهُمْ إِلَّا نُفُورًا تے قسم کھادی سانے اللہ دی پکی قسم اپنیاں دے پئی جے آوے گا انہاں کول کوئی ڈرانے والا تاں ہو جان گے ودھیرے ہدایت والے ساریاں امتاں وچوں دوسری ہدایت والی امت نالوں وی پھر جد آیا انہاں کول ڈرانے والا نہ ودھائے اس انہاں دا پرت رہنا استكبارا في الأرض ومكر السيء ولا يحيق المكر السيء إلا بأهله فهل ينظرون إلا سنة الأولين فلن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا اچائی کرن لئی ملک وچ تے برے دال آن لئی تے نہیں کہ دا بوال برے دال آن دا پر دال لان والیاں نو پھر نہیں اگیک دینے پر دستور اگلیاں دا سو نہیں ویکھے گا توں اللہ دے دستور دا بدلانا نہیں ویکھے گا اللہ دے دستور دا پاؤں آنا اولم يسيروا في الارض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم وكانوا اشد منهم قوة وما كان الله ليعجزه من شيء في السماوات ولا في الارض إنه كان عليما قديرا
ਭਲਾ ਤੇ ਫਿਰੇ ਨਹੀਂ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਜੇ ਵੇਖਦੇ ਕੀਕਰ ਹੋਇਆ ਔੜਕ ਉਹਨਾਂ ਦਾ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਸਨ ਇਹਨਾਂ ਦੇ, ਤੇ ਉਹ ਵਧੇਰੇ ਸਖ਼ਤ ਸਨ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਜ਼ੋਰ ਵਿੱਚ, ਤੇ ਅਜਿਹਾ ਨਹੀਂ ਹੈ ਅੱਲਾ ਜੋ ਹਰਾ ਸਕੇ ਉਹਨੂੰ ਕੋਈ ਚੀਜ਼ ਅਸਮਾਨਾਂ ਵਿੱਚ ਤੇ ਨਾ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ, ਉਹ ਜ਼ਰੂਰ ਹੈ ਜਾਣੂ ਕਰਨ ਯੋਗ। وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِمَا كَسَبُوا مَا تَرَكَ عَلَى ظَهْرِهَا مِنْ دَابَّةٍ وَلَكِنْ يُؤَخِّرُهُمْ إِلَى أَجَلٍ مُسَمَّى فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ فَإِنَّ اللَّهَ كَانَ بِعِبَادِهِ بَصِيرًا। ਜੇ ਪਕੜਨ ਲੱਗੇ ਅੱਲਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬਦਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੀਤੇ ਦੇ, ਨਾ ਛੱਡੇ ਜ਼ਮੀਨ ਦੀ ਕੰਢ ਉੱਤੇ ਇੱਕ ਜਾਨਦਾਰ ਨੂੰ ਵੀ, ਪਰ ਢਿੱਲ ਦਿੰਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਕ ਮੁੱਦਤ ਮੁਕਰਰ ਤੀਕ, ਫਿਰ ਜਦ ਆਵੇਗੀ ਮੁੱਦਤ ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਂ ਅੱਲਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਵੇਖਦਾ।